मस्तंग में बर्फबारी और बारिश के बाद सर्दी की शिद्दत में इजाफा हो गया है और दूर दराज के इलाकों में गैस की सहूलियत न होने की वजह से लोग लकड़ियां जलाने पर मजबूर है। लोग सर्दी से बचने के लिए अपना गुजर बसर कैसे कर रहे हैं और शहरियों के क्या मसाइल और मुश्किलात है। शहरियों का वशनी उससे कहना है कि وراتي كري يخنا شراك كري عذاب بنين ورنا وجاو مسم پاٹل لنگ در تو تیار گٹ کر لگا مون اوری وقت ہو سکتا مسک والی وپاٹ مطلب تو کر اللہ نا پراسٹی کو یہ پاٹتا جیر میرا تھا گزارا کی نہ پیندا پاٹ دا پاری کری دا علاقہ نہ کری 1200 واٹی او شیو اینو نا کچی علاقہ 900 منے جیو کوبین نن تو لنگ کپنا تو بس مجبوری ہے گڑا تو ہمک کروں کوبین تو اری الوی تمی کے خامخا پاٹ کنارے راکس میں سٹ کنارے اندر علاقہ نہ کنارے واٹ سواٹی اسٹ سندنا یو 1200 واٹی مخلوق زیادہ غریبی پای بای اندار جانیں گاتے نتنا نہیں او ائی کنارے پیشن نہ وای کنارے لو ائی زیادہ تین تھا نہ مہنگا تین تھا مو گٹکے مخلوق کا ناخ تنا لے مطلب گزارا کے 20 کلو دے 10 منس دے کنا خطرن کی بھائی انہوں نہ کنا دے کے دریں گے اسٹوپ پاتے ٹو شیرہ نہ خطر بارے گیر اکثر کڈ کوچا زیادہ بارک کڈ کوچے مونگا چرن زیادہ بارک نہ بے دیری نہ جان کنارے کاٹ کرنے ہوتا مطلب باغ کی چھٹے فنگو نہ خطر زمینداری میں تینٹ خبر ہے نہ دے میں وقت سے درختاک نہ وارنگ ٹو دی رفتہ بجلی رفتہ اور گھر بے وسیع نہ وجان امو کشنگون دا ستینا گزارا کرنے گنا نافتا زیا پھر خاص انہوں نے نئے زمینداری سے نئے فندی کے نار شیف تمارک بجلی ایک آف نے اصل درختاک وارنگ ٹو نہ وجان کشن مشکل نہ تینا گزارا نہ خطرہ نہ تنگن اٹھا لاتے تھی سودا کرنے گٹون تھا نافتا زیا گزارا ہی تینا کرنے گٹون. شہری اپنے بچوں، بزرگوں اور معذور افراد کو سردی کی شدت سے بچانے کے لیے مہنگے داموں لکڑیاں خرید کر اسٹوپ میں جلانے پر مجبور ہے۔ دوسری جانب مستنگ میں زیر زمین واٹر لیول گرنے سے زمیندار اپنے باغات کے درخت کاٹ کر بیچ رہے ہیں۔ درختوں کے کاٹنے سے مالیات پر بھی برا اثر پڑنے کا اندیشہ ہے۔ فیض درانی، وش نیوز، مستنگ۔